بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. العربية للكبار في تعليم اللغة العربية لغير الناطقين بها. هذا اسم للكتاب الذي اخترناه لنتناول منه بعض الدروس في اللغة العربية، ولكن لا يخفى على أحدكم أن هذا الكتاب لا يخص الكبار فقط، وإنما هو للصغار كما هو للكبار. العربية للكبار. ما الدليل على ما قلت؟ الدليل على قولي هو أن اسم الكتاب الكامل العربية للكبار في تعليم اللغة العربية لغير الناطقين بها. يعني هذه سلسلة تعليم اللغة العربية لغير الناطقين بها، الذين لا ينطقون باللغة العربية. ولكن يا سادتي الكرام، لا يخفى على أحدكم أن هذه الكلمة عندما تستعمل لغير الناطقين بها فالعرب يعنون بهذه الكلمة أهل البلاد الذين يصعب عليهم النطق بالعربية، مثل أفريقيا وأوروبا وما عدا ذلك من البلاد التي الناس يستصعبون النطق باللغة العربية وقراءتها. أما بلادنا القارة الهندية هنا فلله الحمد والمنة أن الشعب الباكستاني والشعب الهندي والشعب الأفغاني يتكلم باللغة العربية بفصاحة وبطلاقة، ولا يصعب عليهم النطق باللغة العربية. عدد حفاظ كتاب الله سبحانه وتعالى في بلدنا سنويا يتخرج من مدارس باكستان أكثر من 70,000 حافظ، وهذا القدر لا تجده في أي بلد من البلاد العربية. لا يخرج أي بلد من بلاد العرب هذا العدد الهائل من حفاظ كتاب الله سبحانه وتعالى. فماذا يعني كل هذا؟ ثم العربية التي تتداول في مدارسنا العربية في باكستان أو في الهند وفي أفغانستان وحتى في بنغلاديش، هذه البيئات التي تقام لتعليم اللغة العربية ولتعلمها لن تجدها في بلد آخر، حتى في بلاد العرب كذلك. نحن في نعمة وفضل من الله سبحانه وتعالى. لذلك هذا الكتاب عندما ذكر اسمه العربية للكبار، فالذي أقصد بالنسبة لنا هذا ليس للكبار. نحن الحمد لله يعني صغارنا درسوا المتنبي، درسوا الحماسة، ودرسوا 7 المعلقات ونفحة العرب وما عدا ذلك من الكتب في الأدب وفي الإنشاء. فهذا الكتاب ليس بالنسبة لنا للكبار. هذا قصدي من الكلام الذي وددت شرحه. هذا الكتاب أو هذه الدورة هي للصغار تماما، للذين يبتدئون الآن في تعلم اللغة العربية، يريدون أن يتعلموا اللغة العربية
مبتدئون تماما. هذا الكتاب لهم. فأول درس بإذن الله تعالى سوف نأخذه الدرس الأول مرحبا. الكلمات التي تتعلق بالترحيب. كيف ترحب بأحد عندما أحد يأتيك، أنت كيف ترحب به، کیسے اس شخص کو جو آنے والا ہے آپ کے پاس اس کو کس طرح سے آپ خوش آمدید کہیں گے. تو یہ درس اس سے متعلق ہے. کسی کو ویلکم کہنا، کسی کو خوش آمدید کہنا. السلام علیکم، هذه تحية الإسلام وهذه تحية من عند الله مباركة وهذه تحية أهل الجنة. السلام عليكم ورحمة الله وبركاته. محمد السلام عليكم. سعد يجيبه ويقول له وعليكم السلام. محمد أنا محمد وأنت سعد. أنا سعد. محمد كيف حالك؟ كيف حالك؟ سعد أنا بخير والحمد لله. وأنت؟ محمد أنا بخير والحمد لله. طيب، بعد التحية الآن مرحلة التعارف. لابد أن يتعرف عليه أكثر. أقول له من أين أنت؟ آپ کہاں سے ہو؟ محمد السلام علیکم. وعلیکم السلام. من أين أنت؟ آپ کہاں سے ہو؟ أنا من العراق. میں عراق سے ہوں. محمد أنت عراقی؟ کیا آپ عراقی ہیں؟ نعم جی ہاں. ومن أين أنت؟ اور آپ کہاں سے ہو؟ أنا من المغرب. میں مغرب سے ہوں. مغرب ایک ملک کا نام ہے، اسم الدولہ. سعد اہلا وسہلا. طيب الآن بعدما تعرفوا على بعضهم البعض الآن ينهون هذا اللقاء. فكيف ينهونه؟ اس ملاقات کو ختم کرتے وقت کیا کہنا ہے؟ محمود مرحبا. تامر هذا اسم شخص. مرحبا محمود. كيف حالك يا تامر؟ تامر آپ کا کیا حال ہے؟ انا بخیر والحمد للہ. میں خیریت سے ہوں الحمد للہ. وکیف حالک یا محمود؟ محمود آپ کا کیا حال ہے؟ انا بخیر والحمد للہ. تامر اراک لاحقا. بعد میں آپ سے ملتے ہیں یا میں آپ کو بعد میں دیکھتا ہوں. الی اللقاء اگلی ملاقات تک. محمود مع السلامہ. مع السلامہ. مع السلامہ. هذا الذي نحن نستعمله بالإنجليزية تاتا. باي باي. طيب فبالعربية يقولون مع السلامة. القواعد. التدريب الأول: اقرأ الأمثلة التالية لضمائر المفرد المنفصلة. آنے والی مثالوں کو پڑھو کہ جو مفرد منفصل ضمائر کے لیے ہے، یعنی مفرد کے ان ضمائر پر مشتمل ہے وہ مثالیں کہ جو ضمائر متصل نہیں ہے بلکہ منفصل ہے. متصل وہ ضمیر ہوتا ہے کہ جو کلمے کے ساتھ جڑا ہوتا ہے، جیسے قلمک. اب یہ کا ضمیر جو ہے یہ منفصل نہیں ہے بلکہ متصل ہے، کلمے کے ساتھ لگا ہوا ہے. ضمیر کاف، کاف للخطاب، هذا الضمير متصل مع الكلمة ليس منفصلا عنها. جيد. أنا وأنت وأنت وتاء التأنيث، كل هذه الضمائر تسمى ضمائر المفرد المنفصلة. لماذا ضمائر؟ لأنها لا تظهر هذه. مفهوم؟ ليست أسماء وإنما ضمائر. ولماذا مفرد؟ لأنها ليست للتثنية وليست للجمع وإنما للمفرد، ومنفصلة ليست متصلة مع الكلمة. أنا رشاد. میں رشاد ہوں. أنا عراقي. میں عراقی ہوں.
انا مروہ، میں مروہ ہوں، هذا للتانيث للمؤنث. انا عراقية، میں عراقی ہوں. هنا فرق في الأخير، هنا للنسبة قال عراقي للتذكير، ولكن في التانيث قالوا المروة قالت أنا عراقية. لڑکا کہے گا میں رشاد ہوں اور میں عراقی ہوں. لڑکی بچی کہے گی میں مروہ ہوں، انا عراقیۃ، میں عراقی ہوں، میں عراقیہ ہوں. انا مسعود، انا یمنی، میں مسعود ہوں اور میں یمنی ہوں، یعنی یمن کا رہنے والا. انا لبنیٰ، میں لبنیٰ ہوں، انا یمنیۃ، میں یمن کا رہنے والی ہوں. انا ماہر، انا مغربی، میں ماہر ہوں اور میں مغرب کا رہنے والا ہوں. ماہر ایک شخص کا نام ہے. انا سلویٰ، میں سلویٰ ہوں، انا مغربیۃ، میں بھی مغرب کا رہنے والی ہوں. انا سعد، میں سعد ہوں، انا مصری، میں مصری ہوں. انا مریم، میں مریم ہوں، انا مصریۃ، میں مصری ہوں. انت قاسم، آپ قاسم ہو. انت یابانی، آپ جاپانیز ہیں. انت فاطمۃ، آپ فاطمہ ہو. انت یابانیۃ، آپ جاپانی ہیں. انت ماجد، آپ ماجد ہو. انت امریکی، آپ امریکی ہو. انت فاطمۃ، آپ فاطمہ ہو. انت امریکیۃ، آپ امریکن ہو. انت یاسر، آپ یاسر ہو. انت فلسطینی، آپ فلسطینی ہو. انت فاطمۃ، انت فلسطینیۃ، آپ فلسطینی ہو. اقرأ الامثلة التالية للضمائر المفرد المتصلة. دیکھیں یہاں پر ضمائر متصل اس میں استعمال ہوئے، پہلے والے میں ضمائر منفصل استعمال ہوئے ہیں. انت، انا، یہ ضمائر منفصل کے تھے، ضمائر مفرد منفصل تھے. اب اس مثال میں آپ سے کہا جاتا ہے کہ اگلے درس میں اقرأ الامثلة التالية، آنے والی مثالوں کو پڑھو. لضمائر المفرد المتصلہ، ضمیر مفرد متصل کے. حالک، دیکھیں حالک یہ ضمیر متصل ہے، متصل کے معنی جڑا ہوا ہے کلمے کے ساتھ، لگا ہوا ہے. حالکی، کیف حالک، آپ کا کیا حال ہے. کیف حالکی. اراک لاحقا، یہ کاف جو ضمیر ہے یہ متصل ہے. اراکی لاحقا، یہ بھی ضمیر متصل ہے. التدریب الثانی اقرأ الامثلة التالية، آنے والی مثالوں کو پڑھو. مصر، مصری، یعنی مصر سے نسبت کرنا ہے کسی ملک کی طرف تو کیسے کریں گے یہ اس سبق میں آپ کو ملے گا. مصر مصری، فلسطین فلسطینی، تونس تونسی، قطر قطری، لبنان لبنانی، عمان عمانی، قبرص قبرصی، بیرو بیروی، باکستان باکستانی، ایران ایرانی، العراق عراقی، الیمن یمنی، المغرب مغربی، الاردن اردنی، البحرین بحرینی بحرینی، الجزائر جزائری، الامارات اماراتی، الیابان یابانی یعنی جاپانی، المکسک مکسیکی، الصین صینی یعنی چائنیز، البرتغال برتغالی، الہند ہندی. دیکھیں یہاں پر یہ نشان لگا ہوا ہے قلم کے ذریعے سے، یعنی اس کو رنگ دیا ہے. لونا هذه الخانة. طيب لماذا لونها؟ أن الفوق هذه الأسماء الأعلام أسماء البلاد التي لا تدخل عليها الألف واللام. فهمتم؟ یعنی عادة الأعلام لا تدخل عليها الألف واللام، عام طور سے اعلام پر، ملکوں کے ناموں پر یا اشخاص کے نام پر کہ جن کو اعلام کہا جاتا ہے تو ان پر الف لام عام طور سے داخل نہیں کیا جاتا، سوائے چند اسماء کے کہ جو آگے لکھے گئے ہیں: العراق، الیمن، المغرب، الاردن، البحرین، الجزائر، الامارات. یہ سارے وہ ہیں کہ جن پر تحسین کے لیے ان میں الف لام داخل کیا جاتا ہے، اس لیے کہ یہ اعلام ہے، خود سے اعلام ہے تو معرفت یہ خود سے ہیں. تو یہاں پر جو ان پر الف لام آتا ہے یہ تعریف کے لیے نہیں آتا بلکہ یہ اس کی تحسین کے لیے آتا ہے، ویسے خوبصورت مزین کرنے کے لیے. تو سب پہ نہیں آ سکتا، پاکستان پہ کبھی نہیں داخل کریں گے، الپاکستان نہیں کہیں گے، الافغانستان نہیں کہیں گے، اور اس طرح اس کے علاوہ جتنے سارے اور نام لیے گئے ان میں بھی داخل نہیں کریں گے. التدریب الثالث
صفر يعني لا شيء، ثم واحد إيك، اثنان ثلاثة أربعة خمسة، هكذا تحفظون أنتم. صفر واحد اثنان ثلاثة أربعة خمسة. أجب عن الأسئلة التالية، آنے والے سوالوں کا جواب دو. ما رقم هاتفك، آپ کے موبائل کا نمبر کیا ہے؟ کیف تقولو؟ صفر خمسة ثلاثة واحد، صفر اثنان خمسة ستة صفر. ما رقم هاتف المستشفى؟ صفر ستة واحد خمسة ثلاثة واحد اثنان صفر. ما رقم هاتف الشرطة، پولیس کے موبائل کا نمبر کیا ہے؟ ما رقم هاتف المستشفى یعنی ہاسپٹل کا نمبر کیا ہے؟ فون نمبر. طيب هاتف الشرطة پولیس کا نمبر کیا ہے؟ واحد عفوا صفر واحد ستة خمسة وأربعة مكرر. جيد. فبهذه الطريقة أنتم تتدربون على هذه الدرس. جيد، بارك الله فيكم. وإن شاء الله تعالى لقاؤنا يكون في الدرس المقبل. هذه عائلتي، هذا ما يكون عنوان درسنا المقبل بإذن الله تعالى. إلى اللقاء، مع السلامة. السلام عليكم ورحمة الله وبركاته.